أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام عليكم. درينغتس كامل كنوتي دي بيش بكنغتس لزبت كامل كنوتي ديون بوربوز دو سكونغلو دي كنغتان بيتان ستوك دي جين بلا gilashigan gen na gilashigan chutan sana di erostan induk chui taraf la ham ngata nakshe kana ngata pata sung di an chis kantin zer bau ham be kuri kana pata chichin ta be kuri kana pata ma chana re naksha chakchek vaze ho roshan base zyada roshan bachin jok sana be kuri kana pata chin che zaman dun pya ngata zer yot zer yot pana de hesabi ashari ka ab yung eres be tang sut pana dun pil tamos alimat a be a zere thik dega na janta bar bar نقشان آن چاہتے ہیں چی نقشان لالتے ہیں دکشی ہے زیری اللہ پودیا نو ان اور اس کے اگزام ہیں سنگ یہ نقشی میں پوچھ بیس ہے زیری آن یوں چاہز ان اور دو چوکلا الفاظ مانی سکانگ چنان الفاظ مانی دی در جائے جوت نرے دون سکانگ مانگ انتا آسان چی نقشی کنگ لازبین کتو دوک نرکی دیکھا انار چی دون پلچو سو دون پلچی تا موگوز علیت تا موگوز علیمت آ نون رے انار زیرے ہم فارسی کان دیاو ہم انگلیش آن اب دیکھا یول چی چو سو دوک کنٹریک دی کنٹری کا جانے نو اس بھی سے چین کوئی شہر سگی کیپٹل پی میون بھی سو چین تا دیو بچ زیادہ انتا تخت پچی چین دے بنے دی جنڈاس جنڈا چوک پتہ چین دی کنٹری میں پوچھیں زبا نقشے کا جنڈے کے انتس کا تو لز بسد نرک جنڈال انتس تو جو تن سد نرک اتا دون پلز اس پند او گندا زرے علی با او زر دون پلے انتس اس بھی چا دیو انتا من آسان آم گاتا انسان دا دک پی تھومی چیز پو تلپ تا قاب دک دن پلا اتاق زرے الپ تانچا ٹھیک دیکھا زانو نیت پنا کھونا من تھپ پاتا سوں دیکھا جمبو جمبو کباب کتا چسو دک دے اور شکتوں انچا پو باقی براس پھین سے دیکھا دال تان سے سکرین سے دیکھا مختلف قسم زان دک پایا چھنا گاتا دیزان میں گنچوک پاتا سوں دو غے زلب زا غزا زرے ٹھیک دیو انتا توجہ سوں دی کورے لچھے زبا زردی کا ایرو تنسستان دے استکان علیب سین تے کبلب کا نون استکان کورے زرے ٹھیک پاس دی نقشہ چیک نیز سوم جبجی غا ترک پو دیو انتیس شقبی کا انتیس کن ہم کاپی کا جبجی نا انتیس تے بہتر ٹیم کا شاید کاپی کا سائنٹسٹ جی چا. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خدا حافظ.